اے درگت ءَ مارا جوائن کتا بیورو چیف ماجد صمد ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی، میٹ مزن شاہراہ ءِ دمگ ءَ، کیساک ءِ دمگ ءَ، ٹرک ءُ زمات گاڑی ءِ درمیان کہ اشاں ڈوک وارتا، ڈوک ورگ ءِ سوب ءَ چہ زمات گاڑی ءَ سوار دو مردم کہ اشانی بلوچستان ءِ دمگ مشکے ءِ جاہمننداں، اشان توکا حسن جان ولد فقیر محمد کہ آئی ءِ عمر 25 سال انت کہ آ ٹپی بوتا۔ و اشان تہا یکے اعجاز ولد محمد علی کہ آئی ءِ عمر 30 سالیں، آ بیران بوتا۔ و اے ردا اشانی اچی کہ پولیس ہما ویل جاہ ءَ سر بوتا و پدا اے زخمی و لاش ادا اسپتال آرگ بوتگاں و پدا ضرور اژدری کاروائی ءَ چہ پد اشانی دمگ مشکے ءَ راہ دیگ بوتگاں۔ جی، باز باز منت واراں ماجد صمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ کیچ ءِ دمگ ءَ یک افسوسناک ویلے بوتگ۔ کیچ ءِ دمگ کیساک ءَ ایم 8 مزن دگ ءِ سرا ٹرک ءُ زمباد گاڑی ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ دو مردم بیران بیتگ۔